Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bienvenue dans la vidéo où je vais faire la solution d'un exercice de cours de rotation d'un corps solide autour d'un axe fixe. Donc, je vais le disque attaché par deux fils, le fil F1 attaché par un corps S1 et le deuxième fil attaché par un corps S2. Donc, bien sûr, le disque est en équilibre. L'axe de rotation ديالنا غيكون باس باغ جي هو اللي غيكون عندنا خارج. دونك هنا كنشوف بلي عندي واحد لا فورس اللي غادي نشوفها هنا سي لا فورس دو فيل اتاشي باغ لو كور اس 2. بيان سور غتكون بينه وبين لا فيرتيكال واحد لونغل الفا اللي غادي نخدمو به. دونك غادي نشوفو 3 كيسيون في هذا لو كور. اللي كيهمني بزاف هو هذا لو سونس دو موفمون بوزيتيف. بيان سور الا عطاو لك شي تمرين كي خصك تخدم به سينو كدير لو شوا اربيتريرمون. سي بون. دونك غادي ندوزو للتمرين ديالنا دابا. دونك كيف ما كنشوفوا عندنا ان ديسك دي جي. بيان سور لاكس دو روتاسيون باس بار جي، يعني لاكس دو روتاسيون ديالنا خارج من جي. دونك لو ديسك attaché par un fil et ce fil attaché par un corps S1. Donc le point de contact entre D et le fil c'est A. Et on a le corps S2. Bien sûr, le mouvement de disque sans frottement autour de l'axe de rotation. Donc, on dit le point B. On a l'angle entre le fil et l'horizontale est alpha. C'est bon. On a dit de la force. Alpha, on a dit de l'exercice ديالنا. Donc, premièrement, je nous dit la première question, faire l'inventaire des forces appliquées au disque D. L'étude اللي كنديرو ديما اللي هو le bilan des forces. Donc غادي نشوفو l'inventaire des forces appliquées au disque. Donc premièrement le système étudié. Donc le système étudié اللي خديناه هو le disque D. ثاني حاجة كنديروها le bilan des forces. يعني كنشوفو اشنو هما les forces appliquées sur ce système. Bien sûr, le système c'est le disque D. Donc la première force très simple, il paye le poids. Donc la représentation de poids toujours de centre d'inertie vers le bas, vertical. La deuxième force c'est R. R c'est la réaction de l'axe de rotation. C'est bon. علاش ما كيطيحش داك لو ديسك لان لاكس دو روتاسيون كيدفعو حتى هو الفوق. دونك راه كاينه لا رياكسيون دو لاكس دو روتاسيون. دونك هنا انا غادي نسمع غير ار خارجه ولا داخله، ما كيهمناش لا ديريكسيون ديالها لان اصلا لو مومون ديالها غيعطيني زيرو. دونك انا ما غاديش نخدم بها، ما كتهمنيش بزاف. Pour F1 c'est la force appliquée par le fil attaché par le corps S1. Donc هي اللي كنشوفوا داك لو بوين A. Le point de contact, c'est une force de contact localisée sur le point A. Donc F2, c'est la force appliquée par le fil attaché par S1. Le point de contact, c'est B. Donc, غادي نشوف la représentation de F1 et F2. Très simple, on a les points de contact. La deuxième question, donnez l'expression du moment de toutes les forces appliquées au disque D. Donc, brina l'expression du moment de toutes les forces appliquées au disque. Donc, le poids, le moment de poids égale 0, LH, parce que la ligne d'action de P coupe l'axe de rotation. يعني خط تأثير ديالو l'axe لا لين داكسيون كتقطع ليا جي، ومن جي خارج عندي اشنو؟ خارج عندي دلتا. شنو هو دلتا؟ لاكس دو روتاسيون. طابخين. دونك هذا هو لا لين داكسيون، وهنا خارج عندي دلتا. دونك راه كيقطع ليا محور الدوران لاكس دو روتاسيون. دونك لو مومون غيكون كيساوي زيرو. لو مومون بارابور ا دلتا دو ار بيان سور حتى هو كيساوي زيرو. علاش؟ كنشوفوا بلي راه ار كوب شنو؟ لاكس دو روتاسيون. C'est-à-dire donc la ligne d'action de R coupe l'axe de rotation. Donc غيبقاو عندي غير deux forces F1 et F2. Donc حتى هنا إلا خدينا la ligne d'action غيبان ليا elle se coupe l'axe
de rotation. Donc c'est la force F1, c'est la force appliquée par le fil attaché par le corps S1 et la force F2. D'abord غادي نشوفوا le moment de F1 et le moment de F2. غير ما ردوا البال مزيان بالنسبه ل F2 كنشوفوا l'angle alpha avec la verticale. Donc غادي نبداو très simple اللي هي F1. Donc le moment de F1 par rapport à delta ديما كنقولوا par rapport لاش l'axe de rotation. C'est F1 fois D. Donc premièrement c'est ناخذ واحد le sens positif de mouvement. انا خديته بحال هكا كناخذو arbitrairement عشوائيا. يعني الا بغيت D اشنو كنعرفوا فوا D شنو هي D هي la projection ديال G على على A. Donc هنا غادي نلقاو هي AG. C'est bon, donc c'est F1 fois AG. Donc ديما الا بغيت D اشنو كندير كناخذ G وكندير الاسقاط ديالو على على لا لين داكسيون دو F1. الا درت الاسقاط غيعطيني AG. علاش هي اقرب مسافه c'est la plus proche distance entre la ligne d'action de F1 et G. دابا بغينا ندوزو ل F2. باش ندوزو ل F2 بيان سور غادي نعاود نرسم هنا باش يجينا تري سامبل باش نفهموا اشنو كنديرو. دونك اللي كيهمني انا هو لونغل الفا. هنا غادي نعرفوا فاش غادي نخدموه. دونك هنا شنو غادي ندير غادي ناخذ اهم حاجه خصني نحددها هي دي. دونك لو مومون دو اف 2 غير خصني فيه دي. دونك شنو هي دي؟ ديما كناخذ جي ياك ولا كناخذ لاكس دلتا وكندير لا بروجيكسيون اورتوغونال على على لا لين داكسيون ديال لا فورس هي هادي شتو. دونك غادي تعطيني دي. دونك ما بين جي وديك لو بوين اللي غادي نسميها من بعد اش. متفقين؟ دونك الا خديت هاد لونغل الفا بيان سور لونغل الاخر غادي نسميه بيتا. الفا بلس بيتا غيعطيني 90 دوغري. متفقين؟ سي اون انغل نورمال. دونك حتى هنا عندي الفا. دونك الفا بلس بيتا غيعطيني 90. غير بينتها علاش لان خدام فاش في التريونغل. دونك الفا بلس بيتا عندي تريونغل ريكتانغل. دونك الفا بلس بيتا تعطيني 90. سي بون غير باش نبين بلي راه ديك لونغل هي الفا. دابا بغيت لو مومون دو اف 2 بارابور ا دلتا. دونك كنحافظ ديما علاش على لو سونس اللي خديتهم في الاول دو موفمون بوزيتيف. دونك سي موان F2 علاش لان F2 provoque le mouvement dans le sens inverse de sens positif. يعني ما كتدورش الجسم في لو سونس بوزيتيف اللي درت عليه انا بلس ولكن كدورو في لو سونس انفيرس. دونك اول حاجه غنمشي كوسينوس الفا. شنو كوسينوس؟ سي لو كوتي ادجاسون يعني المحاذي علاش على ليبوتينوس على الوتر. دونك جي اش على جي بي. جي اش هي جي بي كوسينوس الفا. دونك غادي نعوضها. باين ياك خدمنا داك تريونغل الا غادي نعاودو نخدمو به. دونك راه هو جي اش بي. La troisième question, en appliquant le théorème de moment, démontrer que M2 égale M1 fois AG divisé par GB fois cosinus alpha. Maintenant, on va passer à la troisième question. Donc, اللي كتقول لي نبين واحد لا غولاسيون. لا غولاسيون غنكتبها لكم هنا. M2 كتساوي M1 fois AG على GB fois cosinus alpha. دونك هادي بغيت نوصل لها. دونك premièrement غادي نحط لي زيكسبرسيون ديال لي مومون اللي لقيتهم من قبل. دونك F1 c'est le moment de F1 c'est F1 fois AG. Le moment de F2 c'est moins F2 fois إلا عقلتو معايا جي بي في كوسينوس الفا. صافون دونك هادو غادي نخدمو بهم. دونك انا هنا كيبانوا ليا في لا غولاسيون ديالي شنو عندي لي ماس. دونك خصني نمشي نلقى واحد لا غولاسيون اونتر لا ماس اي اف 1 اي لا ماس دو اس 2 اي اف 2. دونك اول حاجه مشيت خديت اس 1 بلس لو فيل. سي ان سيستيم اون équilibre et soumis à deux forces. دونك الا خديت بروميير فورس سي بي 1. دونك هنا الا خديت بي 1 كتبان ليا بلي عندها لو ميم سونس دو اف 1. دونك بي 1 ايغال اف 1. سي بون. دونك الا خديت لانتونسيتي اف 1 غنلقاها
هي l'intensité de P1 هي M1 fois G. La même chose, il a مشيت خديت S2 donc S2 plus le fil هذا le système en équilibre لأن داك le fil ما كيتحركش. C'est bon. Donc في هذا le cas شنو غيكون عندي؟ أنا عندي P2 c'est le poids de S2 bien sûr le on dit la même intensité P2 égale F2 qui est égal M2 fois G. دابا غادي نمشي غادي نستعمل اش théorème des moments. شنو كيقول لي théorème des moments؟ الا كنا في روتاسيون كيقول لي la somme des moments égale 0. c'est bon. دونك انا غادي نكتب لي زيكسبرسيون اللي حصلت عليهم في الاخر عوض F1 عوض F2 غادي نعوض باش بلا masse fois G l'intensité de pesanteur. donc puisque le disque est en équilibre شنو تيقول لي le théorème des moments كيقول لي الا كان عندي un corps en rotation autour d'un axe fixe en équilibre c'est-à-dire غيكون عندي la somme des moments égale 0. داكشي اللي غادي نديرو هنا. Donc le moment de F, la somme des moments des forces extérieures égale 0. Donc شحال من الفورس عندي انا؟ عندي 4 ولكن جوج لقينا لو مومون ديالهم كيساوي 0. دونك غيبقى لي غير F1 F2. لو مومون دو بي علاش ما زدتوش لان كيساوي 0 لو مومون دو F حتى هو كيساوي 0. دونك لا داعي اننا نزيدهم. دونك لا ريلاسيون اللي لقيتها سي اون ريلاسيون تري امبورطونط هي هذه. دونك غادي نعوضها باش بالتعبير اللي لقيت اللي عندي بيان سور الفوق. Donc هنا غادي نحاول نكتب l'expression donc c'est M1 fois G fois AG. La deuxième expression c'est moins F2 fois G cosinus donc c'est moins M2 fois G fois GP cosinus alpha égale 0. donc كلشي جبتو من داكشي اللي عندي الفوق. c'est bon. اشنو غندير؟ غادي ندي moins M2 fois G والما باقي كامل غندير للطرف الاخر غيولي بوزيتيف. دونك الطرف غنخليه والطرف الاخر غنديه سي M2 فوا جي فوا جي فوا كوسينوس الفا. دونك كوسينوس الفا ما كتبان لكمش كنعتذر مي راه كاينه كوسينوس الفا. دونك الجي غنمشي مع الجي وغنخلي M2 والما باقي كامل غنديه للطرف الاخر. اشنو غيعطيني قسمه وغنحصل على هاد لا ريلاسيون اللي الفوق جي بي كوسينوس الفا اللي ديتها للطرف الاخر غتعطيني قسمه. دونك هنا راه غادي نحاول ندور لكم باش تشوفوا الكوسينوس باش يبان لكم شنو قلت لكم. دونك ام 2 الا عزلتها بوحدها غندي جي بي كوسينوس الفا للطرف الاخر وغيعطيني لتحت